الو، سلام، خوبی منیژه خانم جان؟ چی خبر احوال؟ چی کونی؟ کره گردی؟ منیژه خانم جان، تی شاینه بو بشو. آخه، سلامتی جانم ره خدا تره بداره. عزیز، تو احساس نکونی چند وقتی تی شاینه ایسوری بیسوری ننه؟ ای دل، تره هاید بوکوده ده. هاید، هاید، یعنی تره مخفی بوکوده، تو ده ندانی، یعنی ایسوری بیسوری، یعنی بیدینی. منم هاید بوکوده، ولی من چون اصلاً بیدین که من دانی که اصلاً هیچ ذره نه فضولم، نه کسی زندگی میان دخالت کونم. ولی چون کنجکاوم ده عزیز، کنجکاوم. کنجکاوم بوشوم ایته پیج فیک بزم، خب؟ بوشوم تی پسر پیج، آفرین، پسر پیج دورون بیدم ایتا دوست دختر. آخه دوست دختر چی مسخره بازی هست؟ آخه دختره که آیفون 16 به بوش، ولی بوشوم منه پیام فدم، بوگفتم شاهین جان، مامانی تو بیافته پول داری مگه فدای تو بشم؟ اگه بیافته پول داری بده به مامان تو، یک سال و نیم این دست قرض از من گرفته هنوز نداده. اگه بیافته پول داری بده به بابای تو، این ماشین کاربراتری پراید اوستانه کر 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 از سر صبح همین مغز بترکسته مار، همین کله بوسته آستانه گمش. بعدشم تی پسر ا دختره که نشناسه، ا دختره که من شناسم، تی پسر تازه 2 ماه و 6 روز، 4 ساعت ان امرا دوست بوسته. من دختره الده شناسم ده، نه، نگم کیسه. با من رفتی نره، آقا، ما فضولی مگه. تره بگویم، اده اصرار کونی، کوچه پنجم شینه درب آبی، آها، آفرین کوچه در، از او کوچه در شه، ایه، از پیله در نه، کوچه در، او یه مستاجری دی، آره. 6 ماه کرایه خانه فانده، تی پسر فردا بسته وشانه کرایه خانه با فادنیه. الان من تره بگفتم، من تی پسر دینم، از ا پلکانان تازگی خیلی بی بیزی، آرام آرامه، یعنی که مثلاً انا نیدر، انا بیگیفتم ده پله آخر، انا بیگیتم، بگفتم شاهین جان، بگفت جانم خاله، گفتم خاله، تو فکر کردی مثلاً این پلکانا رو داری تون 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 میری پایین، من تو رو نمی‌گیرم؟ آره بیا، همینجا مثلاً من تو رو کار دارم. گفتم خاله، اینا چیه تو فضای مجازی می‌ذاری خاله؟ عیبه. بگفت خاله، من الان دیگه شاخ مجازی شدم ده. آخ منیژه، آخ منیژه، تی کولای پنه بوجورته، تی پسر گاب بوسته. بگفتم تو گابی مگه؟ شاخ در آوردم چیه؟ این مسخره بازی‌ها چی در آوردی؟ آخه خدای خداوندگار زکن چه آدم اسفیناج بسفیناج بجوره، زکن چه بوتو کنه داغ؟ اما کو مسخره بازی دل پت شامپه. شاخ شدم ها. تی شاخ دی. از شاخ تی مار خبر دم، بدتر شاخ فقایه تی پالو مالو میان ترکنه. آره. بیدین. موتور اوستانه دختره که خو پوشت سوار کونه، تک چرخ فردا پس فردا دختره بکفه بترکه، خدا به سر شاهده 65 تا صاحب پیدا کونی. الان من تره بگفتم منیژه که ابدا نیگی نگوتیه. تی پسر اولتیماتوم بدم. بگو خاله بگفته که من تو رو هر جا ببینم پل می‌کنم. به من رفتی نره، من فضول نیم، تو اونو ماری، مسئولیت تربیت زای به عهده توی. ولی من هر جا تی پسر شاینه که بیدینم پل کونم. آره، فدای تو بشم، کار نری، می غذا بسوخته، خدا نگهدار.